ڄام پور بائی پاس کنوں گزردے ہوئے ہک خوبصورت جگہ نظر آئی ہے، خوبصورت باغیچہ نظر آئے۔ ہک باذوق آدمی دا، اوندے ذوق کوں داد ݙیوݨی چاہیدی ہے۔ کیا کمال اوں بندے نے پھلواڑی رادھی ہوئی ہے، اور کیا کمال پھل ہن، کیا بہار ہے۔ میں بہار دا اے پہلا موسم، پہلا ݙینہہ، پہلا سیزن، اتنا زیادہ پھل، اتنا زیادہ پھلواری اور اتنا زیادہ باذوق آدمی اور اتنا زیادہ باذوق آدمی دے دیرے تے میں موجود ہاں۔ لیکن ایں ڳالھ دا میکوں افسوس تھیندا پئے کہ میں ہوں آدمی نال کائنی مل سڳیا، نمھی مل سڳدا پیا۔ او آدمی آپ اتھاں کائنی، او آدن کراچی رہ ویندن۔ ایں ڳالھ دا میکوں افسوس رہ ویسی، لیکن او جݙݨ وی اوسن، میں انہاں کوں ملساں اور انہاں دے ذوق دی اور انہاں دے اے شوق دی میں انہاں کوں داد ݙیساں۔ اور اے انہاں دا کمال ذوق ہے، اعلیٰ ذوق ہے، اعلیٰ ذوق رکھدن۔ اللہ تعالیٰ انہاں کوں اے ذوق ہمیشہ بخشے، آمین۔ اللہ تعالیٰ انہاں دی عمر دراز کرے، آمین۔ اللہ تعالیٰ انہاں کوں رزق حلال ݙیوے، آمین ثم آمین۔ اے کوئی باذوق آدمی دا ہی تھی سڳدے۔ ٻیا شاندار، جتنا تعریف کیتی ونڄے اتنا کم ہے۔ گلاب۔ پھل۔ بھنورے رس چوسیندے ہوئے۔ گلاب۔ اتھاں ݙو قسم دے گلاب ہن۔ ہک کالا گلاب وی ہا پیا اتھاں۔ ہک کالا گلاب ہے۔ اے سرخ گلاب ہے۔ لیکن انہیں ولا وی سفید دھاری ہے وے۔ اوندے نال کھٹکر۔ فل بہار ہے۔ صرف ہیں ہک کیاری اچ ہی ݙٹھا ونڄے۔ ہک گل اشرفی ہے، ہیندے وچ وی ہیندیاں ترائے چار قسماں ہن وے۔ ݙیکھو، اے ہک پھل، اے گاڑھی شکل دا ہے، ٻیا ہلکا پیلا ہے۔ اے ہک وچ ٹکی، اے ٻنہیں وچ ٹکی کائنی، انہیں وچ ٹکی کائنی۔ ٻہوں خوبصورت۔ اے اوندا لان، اے اوندا خوبصورت۔ کیڑھی کیڑھی شے دی تعریف کیتی ونڄے۔ فیکس اگر ݙٹھے ونڄن تاں انہیں دی کٹنگ ہک اپݨی جاہ تے ہے، لاجواب کٹنگ ہے۔ پھل اپݨی جاہ تے خوبصورت ہن۔ او لان کوں اپݨی جاہ تے خوبصورت کیتی کھڑے ہن۔ فیکس دی کٹائی تے فیکس اپݨی جاہ تے خوبصورت کیتی کھڑے ہن لان کوں۔ اے او پھلواری اور او فیکس خوبصورت کٹنگ اچ ہن جیڑھے اور ماحول دی خوبصورتی اچ جیڑھے اضافہ کیتی کھڑن۔ اے فیکس، اے ولا ہک ویو، ٻہوں خوبصورت، ٻہوں خوبصورت گھر، خوبصورت لان، خوبصورت ݙیرہ، سامݨے بائی پاس۔ میں ہݨ جلے اجازت گھنساں، میکوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔ اللہ تعالیٰ انہیں دے رزق و مال اچ برکت ݙیوے۔ میکوں افسوس اے تھیندا پئے، میݙا ملݨ تاں درکنار، میکوں ایں بندے دا ناں وی نہیں آندا، میکوں ایں بندے دا جیڑھا اوندا ہا ٹھائیں ملیو ہی صرف ایہو ݙس تے ڳئے پیا، او تھوڑا جیہا میݙے نال نہیں تھیا کہ او میں کوئی دا ناں ݙسیا ہی نہیں۔ اللہ تعالیٰ انہاں دے رزق و مال وچ برکت ݙیوے، انہاں دا سایہ انہاں دے ٻالیں تے قائم رکھے۔ آمین ثم آمین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں ایں ویلے موجود ہاں ڄام پور بائی پاس کنوں گزردے ہوئے ہک دیرے دے اتے، جیڑھا میں ݙٹھم او بڑا ایویں میکوں اٹریکٹ کیتے سی اور میں اتھائیں لتھا ڳیا۔ اتھاں ہک آدمی کھڑا تھیا، اوں آکھیا سی میں ہٹھائی ہاں، ایندا جیڑھا گودا ہے ساݙا، او کراچی شفٹ ہے۔ میں حیران تھیاں کہ جیڑھا بندہ آپ 600 کلومیٹر دور ٻیٹھے تھیا، او بندہ اے جیڑھا وݙا ذوق رکھدے اور 600 کلومیٹر پریں کنوں انہیں دی آبیاری تھیندی پئی ہے، انہیں دے پھلیں دا کوئی نقصان کائنی اور اے اتنا پھل اور بہار اور اتنا بہار۔ مانگی تو اتنے پھول کھلے، کہیں جگہ نہ ملی میرے آشیانے کو۔ میں اوں بندے کوں اپریشیٹ کریساں، میں اوں بندے دی ایہا دعا کریساں کہ اللہ تعالیٰ اوندا سایہ اوندے ٻالیں تے قائم رکھے۔ مہربانی، بہت شکریہ۔